ده باش وان هجا اج برنامه مجارك میوانک دیسا ام بهورنن دبی برنامه مجارک میوانک ده بجاری امی بری خو بدن ناوندا کنکه کنگره نتوه کردستان هر سرو کیوی پرز احمد کاراموسلی gelmeye امی سردان وان یا باشور باخبن وقت مزانن دنابرا حفده و حجده تیرمه ده کنکه هیئت کاواکر و چو اولی چون هولره و پشتر چون سلیمانیه ودري جالك هذيتين كلام من بارتي سياسي رأسين جواكي و أديسها جالك كسن جدا نظامين جدا هذيتين كلام جبوكو أدمك درجة باشوري كردستان الشرق بيش كبه جبرا كوريل بيشيا بيشري بيجرتين دا كريتيريا دولة تركيا باشوري كردستان بداية به هذيتين كاتك كنا مثل بيك باخن نهال جلمة برز هزاروجي كنا كي برز أحمد كراموس جلمة هم خيراتنا سباسكال برز أحمد كراموس سريد هم هناك يتكلم قالا ارماجا چوینا خوی باشور بکن. بله. گلک سپاس دکم کو جنابی و درفتکی وها دامه کو امکاربن لسر سردانا باشور کردستانه. بله. از خواستم راسته که یعنی جی دور دشاشک چه بو ما بینا هفت و 19 ماه تیر ماه دبو تقریبا نزی 2 هفته شاند لباشور بو. بله. باسی کو دیچاپمینی هات کویا کرن هفدیتنه و الحولی وسلیمانی هفده و 18 هات کویا کرن ایبروی بارکم او راست بکن باشتره. بله. برام سردان ما به جاره به مجارن تایبت بون. او تابعت من یک جه یا سرکه کو جواب معلومه هولدان داگر کرنا دولت ترکیه باشور کردستان ایریشن برفره و حاضر یک برفره دکه مجارک یک او بو مجارت دوم کو پیواجویا دادواریا لدجی قاتلین کو ایریش سال 2023 ده ایریش بربون سر بارگاه کنکه لباشور کردستانه و بر پرسیار اوفیسا ما دنیز جودت کو شهید خسته بون او محکمه پروسسا محکمه دست بکر بو و سیم جیده جبو مجارمه بو پیکانینا یکیتیا نتوییه کو او ده حمو دانستاندن مده کارو خبات مده سردان مده مجارک اساسیه لی ویجاره او سردان آنجی دانستاندن بو کنگره که یا جی کنفرانسه که نتویی ما بوی رنگی که کنفرانسا کردستانی ام بوی رنگی دکم اف کنفرانسا یک جوان بیلیارن کنفرانسا سالیا پیمانا لوزانه کود سال 2023 ده لوزان پیکاتبو کو کارو خواتین دوی بابت ده مثلا نشتمانی ده نتویی ده یک ریزی ده کو بردوامیه که همو دمانده گرک روژه بده به ام لگوروی بریاره کود کنفرانسا لوزانه ده هات بورگرتن ام نها حضریا کنفرانسا که کردستانی دکن مجاره سرکه یه هفدیتن ما بست و آرمانجین هفدیتن ما لباشور کردستانی او بون بله دیوان نبینا چیکریم که هذیتن کرن دیوان هذیتن هم دچار نقاش کرن عفو بک دنگ قطبو من پرسا جنابت نبیست جاره کدنش کرم آخره تبي هذیتن هم يعني هون چون قاسی 2 هفتان و هذیتن کرن دیوان هذیتن هم هم بکر هاتن جمع و چی نقاش کرن و چی درکت پیش شخوا هذیتن ما مخاطبه هذیتن ما به شکو گمان پارتی ریخستن و سازیان سیاسی و جواکی کسایتین جهت چار بشه کردستانه یه دما کز دویجم یین کردستانی پیکاتین لکردستان دجینجی و اوجی دنوا ده چرچوا کارو خبات مدهیه جبر که ام
به هستکی نتوایی کردستانی ام کار و خباتی خواه دکن جبروی سبب جیده دنوا سردان مده سوریانی آشوری کلدانی و چه پیکاتین که امکار بین لگل واندان استاندر میکن او جه قبول لید سرکدم پارتی و رخستنین ین کردستانی بون کسایتی بون جواکا کردستانیه ده وان دمین که ام باشور بون جبلی چند رخستنا یک جوان رخستنه کما او ندیتن پارتی دموکراتی کردستان بو او شوه ده تو دمان ده و ده تو قناغه ده هفدیت نیمه داخوازه هفدیت نیمه کو قبول ناکن یان جی ناخوازن کو دانستاندنه که ده آستا نشتمانی ده نتوهی و یک ریزی ده بماره دینن لی شوه پارتی و ریخستنندن به پرانیاوان ملگل حمویان به استثناء ما دانستاندن هفدیت نیمه چه بون دنواوان ده پارتی و ریخستنین روشلاتی جی بون ev de li milê başûr ku bûn bêguman ev danûstandinên me bi ber firehî li diaspora jî dibe li deverên ku sazî û hebûna Kurd ku lê hebe em li gel wan jî yani ji derveyê welatî de danûstandinê me duyêwarî de hene ji xwe mebesta me ew e ku temsîliyeteke kamil لسر پنج خلاکو هر چاربشه کردستانه و شما هجماره که گلکی مزن یا کردستانیان لدیاسپورا هیه و تشرو و کرنته نرخاندن کنیزی 3-4 میلیون کرد لدروی ولاتن به گمان اوجی فاکتوره که سرکیه آرمانجا هفدیت نیمنه املی گلوانجی دکن یعنی لکیجان دبرک جیهان کرد نونرین کردا سازیم کردا و هبونا کردا دیاسپورا کردا که هبه همو آرمانجی هفدیت نیمه کارو خباته مدن دقناعتا من ده هفدیتنا دماکو روشا سیاسی که دوی دمید دوی قناغه ده روشالاتا ناوراست لحرمه که رود دن و نرخاندنه و به همو رنگ و شوازی خواه که مرب درخینه پیوستیه که گلکی گرینگ به یک ریزی و یک تیانت و یک دنگیا گلک کردستانه هیه وکه جدسپیک جدما باس کربو هولدانên dagerkeriyê ya dewleta Türk li Başûrê Kurdistanê û Rojavayê Kurdistanê li gor nirxandinên me li gor têgihîştina me ku dewleta dagerker her çendîn demên berê ya bûwîrî ku li gel xwe tu hevkarên yên dewletên herêmê nedixwast yan jî bir rengekî din danûstandin li gel dewletê herêmê yên dagerker hebûn jî lê vê carê bi formekî fermî resmî hev peyman li gel hikûmeta federal ya Iraqê çêkir wa tê pêşbînîkirin û tê qenaat bi duyêwarî de ku ew danûstandinên ji bo têkbirina destkeftî û serkeftinê gelê Kurd ez bawerim peymanên nehînî be jî yan jî ku fermiyeta wê hebe jî li gel Îranê jî û ji xwe ve malûm ji we malûm e ku di demên dawî de bi şêwazekî gelekî balkêş ku dixwaze bi hemû îmkanê xwe seferberkirî ku li gel rejîma Baasya Sûrî jî danûstandinê bike ew tê vê wateyê ku hewldanên dagerkirinê êrîşên dewleta Tirkiye vê carê fark û cewaziyeke wê ji yê din heye ji we belkî hûn ekî hûn dişopînin berê çi operasyonê dikirin
ناو لێ دەکردن پەنچە چەلیک نزانم بە هەموو ناو نەهێشت بوون کو لە ئۆپەراسیۆنێ خوا دەکردن vê carê nav li operasyona xwe nekirine ew jî baş dizanin ew jî baş dizanin me best û bi şêwazên dagirkeriyê ku herêmê têxibin bandora xwe an jî wekî ku dibêje îlhaq yanî beşek mezin ji başûrê Kurdistan û tevaya Rojavayê Kurdistanê ku bixibin nava sînorê mîsakê millî ya jî ew sînorê ku ew bixwe ji xwe nav lê dikin ahdî millî duî warî de ye evaya bo xwe ji aliyê yasayî ve û ji aliyê meşrûtiyeteke fermî li gor peymanên navdewletî dibê me bo xwe peyda kiriye ji ber wê sebebê jî de ku ev êrîş û hewldanên dema dawî bi kapasîta karanîna ya jî şandina tanka topa leşker ku li herêmê û haziriyê wanî bi rengên din ku tê wê wateyê ku î de dager bike wekî ku çawa di sala 1974 Türkiye Bakurê Qibrisê îşgal kir îlhaq kir û her û her ev 5 sal di serê derbas bûye bû bo xwe dibêjin beşeke ji xaka me ye ev helwest yan jî hedefên armancên dewleta in bo me erê rast e eger derfet û îmkanên Kurdistaniyan ya jî yê Kurd yê îro ku li ber çavê mirov li ser şiroveyekê qiseyekê jî bike derfet hene rast e îmkan jî hene hêzeke Kurda heye Kurd îde birêxistinkirinê heta radeyekê danûstandinên navdewletî jî dosê Kurda jî hene lê rewmî vê ya tişta herî girîng û kêmasiyeke mezin ku Kurd li gel hevdû di asta parêstina bercewendiyên neteweyî de diyalogek danûstandinek hevkariyek an jî stratejiyeke muşterek nehatiye me em dixwazin ku divan seredanê xwe bi taybetî haziriyê vê konferansa neteweyî ku niha em dikin konferansa Kurdistanê dikin ku em ciddiyeteke din didêne danûstandinên berfireh hem dikin haziriyeke berfireh hem dikin em bihêvîne ku ev serkeve ji bo vê mebest û armancî me danûstandin li gel hemû ye ez dixwazim çend gotina sebaret bi helwestê wan çi di asta dagerkeriyê û metirsîdarî tehdîd û gefên li ser berjewendiyên Kurd çi jî pêwîstiya yekgirêziya tevgêra siyasî ya Kurd ya jî ya neteweyî ya Kurd hemû terefên ku me li gel wan danûstandin kir danûstandineke û helwestekî wanî erênî hebû pêwîstî pê heye em bihêvîne ev kar û xebata ku niha em heziriyê jêr dikin û em ku cîvcî bikin ku vê carê encamekî baş bide sebaret bi ya din mesela seredana me xweste ku em êrîşa li hemberî baregeha kenekê li başûrê Kurdistanê ku li cî de bişopînin wek ji raya giştî ve tê malûm ku ne qatilek bi tenê ev êrîş cîvcî kiriye ku grûveke û li gor agadariyên li ber gihîştin me û em pê ser wextin yekser dewleta Türk û îstixbarata Türk mît li paş vê êrîşê vê qetlîamê ye min ez naxwazim ji ber ku mijar ya ji dos di prosesa dadwariyê de ye ez naxwazim spekülasyona bikim
و پێشبینی تشتێکی ببێژن لێ بقاندی کو ئاگاداریە me hene دلیل و ئیسبات و ئیتیراف hene ku qatil û hevkarên qatil emrê xwe û pêwendiyê wan û direktîv ji mîtê û ji dewleta Türk wergirtiye bi vî rengî ye lê bêguman di tekoşînê de şehadet û êrişên bi vî rengî her û her em rûbirû mane lê ev êrişa ku bi taybetî baregeha Kongre Neteweyî Kurdistan ku bi mebest û armanc û misyona temsîla her çar beşê Kurdistanê derdikeve pêş tê wê wateyê êrîş ne tekakesî ye ne yanî ferdek ku hedef hatibe girtin armanc hatibe girtin li gor qenaetê me baweriya me û em jê piştîrastin ku me besta dijmin jî ev bûye ku êrîşî kenekê dikin li ser ev êrîş li ser her çar beşê Kurdistanê ye li ser destkeftin û hebûna gelê Kurdistanê ye ji bo wê sebebê jî de gelekî girîng em dibînin dibê qonaxê de me tirsîdarî heye yani heqîqet ji ber ku ev mehkeme li başûrê Kurdistanê ku li Hewlêrê bicî dibe dixwazim hinek agadarî ji bo raya giştî bibêjim ku bêtefam kirin celseya pêşîn wê li dehê meha Tîrmehê de yanî Temûzê de bikin şandeke ji parêzerên navdewletî ji Amerîka ji Fînlandiya ji İngiltere ez bi xwe weke hevserokê kenekê beşdar bûm de wê prosesin gelekî mixabin heyeta mahkemê destpêkê de bêrêziyek bo hemû van sazî û kesayiyetên dixwastin ku prosesa mahkemê bişopîn rêşandan ew jî ew bû bê ku celse dest pê bike gotin me ev celse ya jî mahkeme me tecîl kir ji ber ku tuhmetbar awqatê wî parêzerê wî tune ye tiştên wiha car carna eger mebesteke xerab li paş vê biryarê û helwestê tune be tiştekî tabiî ye yanî ku herkes tuhmetbar heqê wî jî heye ku parêzerekî jêr bigire 5 roj bi şûn dixistin cara duwem jî dîse heman şand em beşdarî mahkemê dîse celse dest pê nekir yekser taloq kir tecîl kir û bêyî ku bî li ser vê mijarê îde heqet me bi pêwîstî dît ku em perteka xwe û refleksê xwe li hemberî helwesta îdara heyeta mahkemê rêşan bidin min bixwe li gel saziya parêzina mafê mirova û dêwbavê şehîd Denîs Cewdet me li gel heyeta şanda mahkemê me li gel wan danûstandin kir me hevdîtin li gel wan kir tu tiştekî berbiçav bo me negotin me em bi wê razî nebûn me serokê dadgeha Hewlêrê gişî derfet çêbû me ew jî dît me daxwaziyê kir me têbînî û me tirsîdariyê xwe ya jî ew şik û gumanê xwe me bo wan jî kir lê em bihêvîne ez naxwazim de vê qonaxê tiştekî din ziyadtir li ser vê bikim ku tesîrê li ser bike lê me tirsîdariya me ev e ku li başûr em bihêvîn hiqûq wê rola xwe bilîze wê ev pêvajoya mahkeme wê bû rengî be lê bandoreke siyasî li ser heye me tirsîdariya me ew e ku wê di nava bêdengiyê de vê mijarê wê bigirin bêyî ku bêyî qatil û dewleta ku li pê vê êrîşê ku eşkere bike em jî eger bi vî rengî bibe em amade ne ku vê dozê
بکن دوزک ناو دولتی ببن محکمین ناو دولتی یعنی یک جی مجارة سرکش یک جی اب بله برز احمد انها وقال قنفرنس البيش امریکایا و گوت هي تاریخ کوي انجي چرچوه کوي کو دیار بي هي گلو نا ما فورمات و شوازن به کنفرانسی دو قناغ جدا جدا و بابت جدا دا ام دخوازن کو اف حاضریه کناغا دبه کو هر بشک بخوا انسیاتیف بگرن yani Başur, Roşilat, Rojava, Bakur و دیاسپورا ku konferansın cida cida mijarên cida cida pirs û pirsgirêkê xwe gengeşiyê xwe hemû pirsê xwe ku karibin li gel hevdû şirove bikin münaqeşe bikin da ku bigihêje encamekî yani biryara bistînin ku karibin nexşereyekê ji bo her beşî جدا جدا درکبه ورته و نتیجه داوی ده کو او همو کنفرانس کو پیکاتن اف کنفرانسی کوز باستکم حاضریا کنفرانسان اجتماعی کردستانی یا مزنه کو او همو belge و rapor و biryar و بچه شوازی کو دی کنفرانسا نتویده ام وا حضر بکن کو و کنفرانس ده د آستا سروکتیا پارتی و رخستنا دبه ام جبر کو پرسا نتویه ام کسکی ام نخوزن کسک لدرب بمینه شخوا مبستا خوشی و نیتا خوشی مبو طرفا با آوائه که اشکره بود کرم کن هر پارتی که رخستنک بنونرکی خواه بشداری کمیته آماده کار ببین یعنی ما ببیرنگی داکو ایده تو شک و گمان لسر دلسوزی و بحقیقت آرمانجا کو انتفاظم بگیهجن یک ریزیه که نتوایی و استراتیجیه که نتوایی مشترک کو درکه هولی هم دخوازن دوی وارد ببیرنگی کارو خباته بکن به گمان ev jî erkeme karê me zehmet dike em bi vê rengê ji bo yekreziya xwe dikin lê bes gelekî mixabin dijmin jî ji bo têkbirina yekreziya Kurd dibe yani ji xwe taktîkên dijmin stratejiya dijmin di vê mijarê Kurd yekreziya xwe ku pêk neynin cî nekin û li gel hevdû tev negerin stratejiyeke müşterek درنکه و هولی جی 100 ساله کو چه دما عثمانیا ده و چه دما انگلیزا ده لحرم او کشه بوی رنگی بردوام کریه آنی حتی روژایی رو لی ام وقت کنگره نتوایی کردستان ام ده بمسئولیت که نتوایی بمسئولیت که نشتمانی کو حقیقت پارسنا برجواندی هر چاربش کردستان دیگه ام برنگکی به مسئولیتک جدا ام لبیا دناره ام دبیده ایده اگر گیشت به حتانی وی قناغی پیویستش وی قناغی پیوه وی رنگی بردوام نکه او قناعتا من ده داخوازا دوستایی آهر کردکی دو سوزو ولد پارێزه لی بجوه معلومه کو دوی آسته دجیده تنگاسی گنگشی و کشهین ما کو هیا دجمن اف مثالا میناکا هری بر بچاو هولدانین لدولتا داگر کربو باشور کردستانی کو gelekî mixabin ku hêzeke Kurdî jî di nava vê hevkarî û piştîriyê de yanî trajediyeke bi vî rengî li tu devereke cîhanê nehatiye tu serxaka xwe ye tu desthilatdariya te heye tu bi hemû şêwazî derfetin destê te de hene tu ji dijmin dibêje kerem ke were min dagir bike were desthilatdariyê li ser me hukmraniya xwe li ser me cî bike برز احمد تیم بناده چی هیه یعنی برجوانده چوا هیه لگل کو همو پارتیین کردان رسنین کردان هشیار دکن و بانگ دکن دبیجن دست به حتی پناسج دکن دبی وقتی اخانت پناسج دکن دبی دست نه
رزدار هجرام ما يعني از باور دکم هر انسانکی کرد کو جدور نزیر به سیاست علاقه در دبه پیم جول دبه و دشوپینه یک تشت نهاکات شروع وکرن چما پککر لباشور کردستانیه yani tu kesek kare li ser navê ew hêza ku çima li gel Tirka hevkariyê dike ji vê cida Tir argûmanekî din dikare bide pêş min hetana ez pê li ser waqif nebûme yani rast e dikare di hin ka di mijaran de kêşeyên me hebe pirsgirêkên me hebe gengeşiyê me jî hebin ji aliyê fikrî jî dikare bibe lê nayê wê watê dema ku ev kêşe û ev gengeşî ku hebin ku em ê ji dijminekî dagerker yani dijminekî dagerker ku ne ev dijmin ji rêzê ye yani ev dijmin ji rêzê ye yani gerek em veya baş bizanibin dewleta Türk di dîroka xwe çi di dema belkî ji dema cumhuriyetê bibêjin heta îro bi tu şêwazî bi hebûna Kurd bi destkeftin û serkeftin û serweriya Kurd û bi zimanê xwe bi çanda xwe dîroka xwe li ser xaka xwe tu carî qebûl nekiriye û qebûl jî nake ji ber vê sebebê de çi mantiq zihniyet logîk li pê heye ku tu baweriyê bi dewleteke dagerker wekî Tirkiyeyê tu li gel wê hevkariyê dike tu li hemberî hêzeke Kurdî tu dixwaze tasfiya wê bike yani bi mebesta wê çi destê te keve yani eger bi vî rengî ku tasfiye kirin yani gerek baş pê dizan tişta ku em di dest din xuya kirin eger hêzeke Kurdî yan jî PKK îro bête tasfiye kirin yani baş bête zanin ku hedefa dijmin pêngava pêşî ew e pêngava di duwa ya ku dagirkirin û ji hortê rakirina hemû referandum cihadê dîkir bele yani ev li pêş çava ye min afû bike ez ê tiştekî afû bike min bangewazîk li ser navê Kongreya Neteweyî Kurdistan werin em amade ne rûspiyê me hene welatparêzê me hene ronakbirê me rewşenbirên me hene wekê dibêje hêzên ayînî hene werin em di nava xwe de van tişta şirove bikin münaqeşe bikin da ku em karibin çareseriyekê jêr peyda kin me ev ji bo hemû terefa da diyar kirin ku em amade ne vê rol û misyonê vê erkê vê mesuliyetê bidin ser milê xwe ku em dest bi qonaxekî were bikin yani ez vêya ew qonaxeke bi taybetî kerem kin werin riya danûstandinê diyalogê münaqeşê ve bikin bera her kesî li me gudar bike kî divî warî di biheqe kî bêheqe û argûman û têbînî û rexne û gazinê kê ji li hemberî biçûbê di platformeke wiha de bête münaqeşe kirin ne ku te here li gel dijmin peymana tu îmze bike tu hevkariya wî bike tu pêşengiyê jêr bike ku tu rê û rêbertiyê tu jêr bike yani ev nayê te qebûl kirin ez dixwazim ji bo raya giştî bibêjim bawer bike min bixwe ez li hewlêr yek saniye min li hewlêrê di çerçeva ku ez dibêjim ku welatê min e serweriya min e xwedê giravî hikûmetekeyî min yek saniye min pêngavekî ku bi ewlekarî ku di kîjan kêliyê di êrişê dewleta Türk wê bêrîşê dewleta Türk rû bidîne evana ji aqlê me derneketî û netî yani ev ji nebela sebebe yani zemînê wê heye pêngavê heye li her roj du do sê û çar însanên welatparêz ku ê ku bi suîkasta
ايكو بدرونا ايكو ببومبا اي بحمو شوازي بكارتينه ما ابتشتنا مجبون كان يعني كرم كان روشة دولة ترك أباياية اگر ملت تشتر نبه تو نگاره بلگر ملت خواه هفرزیه و یک رزیه و تب بگاره و پشتگیری هم بدن هفدون اگر تو پشتا خواه بده دجمن ده دیرو که ده چهاتی سره کد اف و ناغاجی و جاره کردن امه روبرو ببینه برای زحمت پرسام ایدن جی نهاو چون ودر و زیارت پیکانین و هدیتن پیکانین سردان پیکانین دخوازا گل هلوستا گل فکارین گل یم پارتین ودر چنن و او چید خوازن نه ام حساب دولت ترک را هفکاری که بانگوانج بناوی چیل هم بری هلوستا چون شان از بمبالغه از وادجم تشتكو ده هالوست وتبيني ين بارتي ريقستن سازيده أبي يك الملكي من تجاري ده ما هديتني خد وقت بيجاري كو بحقيقة هالوست كواني بربجارها اللي دش داقر كريينه إيده ما بستو آرمانجا دولة ترك برنجكي وكري أشكر فانكر وحلوستو البقرن خلكين هريمي اگر او کسی اگر نجد ترصابه یا جیجبر بنک برجواندی خوبن همو خلکی می باشور ایده جدست داگر کریه و ایریشن دولت داگر کرد ایده زار مایه يعني بحقيقة إذا جيشتي النقطة كالتا داوي كودوي بيويستا هلوستك وسرهلدانك لبار لدجي دا هولي دا كريات دولة تركيا مش خو نتيجة جدا لدبرن لجدا جدا أو رفلكسا أو بتركا هاترشان دا یا گرینگ از خواستم ویا بجم جبر که تشتین بالکش لپیش چاوی خود بینن ترکیه لحت گیشتن حتی باکوره دهو که آمدی لور دورek و خستنه بن کنترول خوا او اشارتن بجم هم بخیر هاتنه ناف شینور دولتا ترک لباکوره دهو که آمدی ببی رنگی لوحین کل سر ریانویسینه وتشتي هري بالكش أبا ودقنعطا من ده جبياجي بيرومتر تنية كو دولة الترك السرية كنترول دكا ناسنامية عراقي قبولناك جرك باسابورت دخوازه افتي تشواتي اس هاتم برا ابرا بويخاكا تركيا دبن كنترولا من ديه ده لهمبري روشن وها قالوا تش اخلاق تش وجدان چه هستن نشتمانی و شعورن کسایتی و نتوعی لکد مینه يعني أبعد تشتكي نايتا قبول كرن خلكن باشور بارتي ورخستنين باشور جي ده هفدتني ماده دانستان دماده هلوسته که ببیر رنگی داخلیا کرن وجبلي بها بيبا تچاره يكدن تچاره سر يكدن جيل پیشامه نمایه برز احمد از پرسدایی بکم نها دو سال نوری ده لباکور کردستان گند والا کرن نها جی لباشور کردستان بسدان گند والا کرن و تیگوتن کو نزی شست گندی جی به والا کرن روبرویه چما گندن باشور والا کل علی کی تاق توپ خو و بارگه خو بجید کل علی نه چما گندن والا کل نها ما بس تا والا کرنا حرم جدایه یک جه اوه کو تبیرا و دما کو عفرین کو داگر کرن خلق عفرینه کوش به همو شوازی ریا کوشبریه داوه بر رواندا نشتر بی یک جه آرمانجا دولتا ترک کو بی رنگی کو خاکا کردستان دموگرافیا کردستان به انسان بهله او یک کو بربه دورندن درکبن اوروپا او استراتیجیا دولتا ترک روژاواجی همان بوی رنگی لباکور جی بوی رنگی و لباشور جی ناکا بوی رنگی یک جه اوه یه سبب اوه دن اوه کو تسکرین یا جده شروع بکرن کو به هزاران کسین رادیکالیست اسلامین رادیکالیست وک داعش وک
احرار الشام ونظام جبهة النصرة وحمو دبيج بحزارة كس آنينة لشيناوان اوان کسی کو وان بجی دکه یک جه سببه اوایای قناعت منده یا هری گرینگترین جه اوه کو خلق لهرم نمینن دا کو برخدانک سرهلدانک لهمبری داگرکریه لسروی خاکه کو جی نوه اوه گلکی گرینگه اما بس تا دولتا ترک بویرنگیه یعنی گوهرتنا دموگرافیه درفتو زمین سرهلدان و برخدان الدجی داگرکریه او سسه کل قوار قناعت من اوه کو هزین تندره و جهادیست و فندامنتالیست و رادیکالیست و وقت داعشه کل ورا جی لکن شخوا خلکی هرمه با اوه که اشکره دبیجن هن کسی کو لور ام دبینن دنا و هزین ترکان دا یاجی دوره کو نقطه خواه لب جیلکن و وان کسب جیلکن بعربی دا خبن آنجی بزمان جدا دا شپا هون دزانن باکور سوری لالیه ایدلی و دورندن ده بدهان و بصدان گروبین جهادیست ایکو ترکیهش با ویمه بسته آرمانجی آماده کریه دبن کنترولاوه دیه ایروان بکارتینه یعنی ترکیه او منطقه جبو ویمه بسته آنیه روجاوای کردستانی جی بیرنگی باکور کردستانی جی بیرنگیه یعنی من خواسته از ویال بیش کیش خور چه شروعه دکه برابر که چه آنالیزه دکه برابر که دولت ترک بریار خدایه دالی استراتژیک ده به همو امکان او در فتح خو سفربریه که کو لدجی هبونا کرده یعنی دو خوازه کو کرد جهوله راکه وکی که چه آنی بسر آسوریا ده سوریانیان ده ارمنیان ده پونتوسا ده وکی ده ایره او دوه لملتين جي هيفياكا قالك مزن هيا قال ما يعني إيده دقناغك نودة قناغك خدان شعور وحساسية وكرامة للتواخد أم بريخستنا أم بدانستاندنا أجر أم وان در فتك ودست مذهب هم كاربينن بحقيقة تو ودوست مجي بشتري بك ودجمن مجي نكاربن بجيش أرمانجي خواه اف تشتكي اشكاليه بانغاته هبن بانغاتش بگرن بانغا وزيام او نها اف قناغا داگرکریه و دیار و بداوی نبه و هر برفرتره يعني جرى كرد دبي قناغي له بحمو درفتو امكان خواه لخوا لكرامته خوا لوجدان خوا لخاك خوا للزمان خوا خودي دركبن ولدجي داگر كريه هلوس ورگره يعني اگر ام دبي قناغي ده هلوس لهمبري داگر كريه ورنگرن بحقيقت دسكفتين گلي كركو ايرو مسوگر بونه و اوجي جبردست گلي كرت و جبونه براكرن بيويسته يعني بيرو باوريه متشبه فكر ورامان متشبه ايديولوژي متشبه دما مترسيداري لسر نتاوما لسر خاكما لسر حبونا ما كو بفيرنجي مزن وتهليكين جدي كوهنه بيويسته ام حتى نراديك اوان برسكريكي خوبدن عليكي ام للدجي داگر كريه ده نابا ده هف آهنگیه كده و هفكاريه كده داكو ام هدف و آرمانج دولت ترک کو بجی نبن. بله. ام گلک سپاس کن برز احمد کاراموس. سرکرتی جبوه گلک سپاس کن. بله. بله تماشاوان هجا د برنامه مشارک میوانک ده محوزه کو برز هفسرو که کنه که برز احمد کاراموس بکن میوانه خو و سردان باشور و دیسا گشتن کودری پیش کردن چاکدریوان بگن ام گلک سپاس کن ام گشتن دوی برنامه خو حتی جرگه ببین نواخیر و خوشید تمام خوش